هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. بسم اللہ الرحمن الرحیم. صرف معتل عین یائی اسباب فعل یفعل بفتح العین فی الماضی وکسرها فی الغابر. معتل عین یائی کی گردان باب فعل یفعل سے، یعنی باب ضرب یضرب سے، جس کو میزان صرف کے اندر اپنے پڑھا فعل یفعل ضرب یضرب بفتح العین فی الماضی وکسرها فی الغابر. ماضی میں عین کلمہ کی فتح اور مضارع میں عین کلمہ کے کسرے کے ساتھ. اب وہاں اپنے الضرب پڑھا تھا، الضرب و ضربۃ معنی زمین میں چلنا، یہاں اس کی مثال البیع ہے. ٹھیک ہے، تو چاہے ضرب سے گردان کریں یا باع سے گردان کریں، دونوں ایک ہی ہوگا. البیع خریدن و فروختن، خریدنا اور فروخت کرنا. اب یہاں سے یہ صرف گردان ہے، اور یہ ایک دو صفحات کے اندر جو اس کی گردان ہے ماضی معروف ماضی مجہول، مضارع معروف مضارع مجہول، لام تاکید بعد ان تاکید ثقیلہ خفیفہ امر نہیں، یہ تمام گردان جو آپ نے میزان میں ایک ترتیب سے پڑھے تھے، یہ لفظ باع یعنی باب ضرب یضرب سے ایک ساتھ انہوں نے بیان کر دیا. تو باب ضرب یضرب اور اس کتاب کے پیش نظر باع سے جتنے بھی گردان ہیں سب کو انہوں نے ایک ساتھ بیان کر دیا. اس کے بعد بیان کرنے کے بعد ان سیغوں کے اندر جو معتل عین یائی کی سب گردان ہیں، یاد رکھیے گا یہ جو گردان ہے معتل عین یائی کے، ان کے کسی بھی سیغے کے اندر تعلیل ہوئی ہے اس کو ذکر کریں گے، اور وہ کس قاعدے کی پیش نظر تعلیل ہوئی ہے اس کو ذکر کریں گے. جیسے آگے یہ گردان پڑھنے کے بعد بعنا کے اندر تعلیل ہوئی ہے، کس قاعدے کے پیش نظر تعلیل ہوئی اس کو بیان کریں گے. تو یہاں ہم سرسری طور پر ان کو پڑھ لیتے ہیں گردان کو، اور پھر جہاں تعلیل ہوئی ہے اس کو تفصیل کے ساتھ سمجھ کے پڑھیں گے. تو بحث اس بات فعل ماضی معروف، اس بات فعل ماضی معروف یعنی فعل ماضی معروف کی گردان باع باع باعوا باعت باعتا بعنا بعتا بعتما بعتم بعتی بعتما بعتن بعت بعنا، یہ سب یاد کرنے کی چیز ہے، اس کو یاد کریں آپ. اس بات فعل ماضی مجہول بیع بیعا بیعو بیعت بیعتا بعنا بعتا بعتما بعتم بعتی بعتما بعتن بعت بعنا. اس بات فعل ماضی معروف، اس بات فعل مضارع معروف یبیعو یبیعان یبیعون تبیعو تبیعان یبیعن تبیعو تبیعان تبیعون تبیعین تبیعان تبیعن ابیعو نبیعو. اس بات فعل مضارع مجہول یباعو یباعان یباعون تباعو تباعان یباعن تباعو تباعان تباعون تباعین تباعان تباعن اباعو نباعو. نفی تاکید بلند در فعل مستقبل معروف. ٹھیک ہے، یہ جو آپ نے پڑھا تھا لن داخل کر کے فعل مضارع کو ماضی منفی کے معنی بناتے ہیں، تاکید کے لیے آتا ہے لن. نفی تاکید بلند در فعل مستقبل معروف لن یبیع لن یبیع لن یبیعوا لن تبیع لن تبیع لن یبعن لن تبیع لن تبیع لن تبیعوا لن تبیعی لن تبیع لن تبعنا لن ابیع لن نبیع. نفی تاکید بلند در فعل مستقبل مجہول لن یباع لن یباع لن یباعوا لن تباع لن تباع لن یبعن لن تباع لن تباع لن تباعوا لن تباعی لن تباع لن تبعن لن اباع لن نباع. نفی جحد بلند در فعل مستقبل معروف لم یبع لم یبیع لم یبیعوا لم تبیع لم تبیع لم یبعنا لم تبع لم تبیع لم تبیعوا لم تبیعی لم تبیع لم تبعنا لم ابی لم نبع. نفی جہد بلم در فعل مستقبل مجہول لم یبع لم یباع لم یباعوا لم تبع لم تباع لم یبعنا لم تبع لن تباع لم تباعوا لم تباعی لم تباع لم تبعنا لم ابع لم نبع. لام تاکید بعد ان تاکید ثقیلہ در فعل مستقبل معروف لیبیعن لیبیعان لیبیعن لتبیعن لتبیعان لیبیعنان لتبیعن لتبیعان لتبیعن لتبیعن لتبیعان لتبیعنان لتبیعنان لابیعن لنبیعن. لام تاکید بانون
ثقيلة در فعل مستقبل مجهول. ليباعن ليباعني ليباعن لتباعن لتباعان ليبعنان لتباعن لتباعان لتباعن لتباعن لتباعان لتبعنان لأباعن لنباعن. لام تاكيد بنون خفيفة در فعل مستقبل معروف. لا يبيعن لا يبيع لتبيعا لتبيعا لتبيع لتبيع لأبيعا لنبيعا. لام تاكيد بنون خفيفة در فعل مستقبل مجهول. لا يباعن لا يباع لا تباع لا تباعا لا تباع لا تباعن لا أباعا لنباعا. أمر حاضر معروف. بيع بيعا بيعوا بيعي بيعا بيعنا. أمر حاضر مجهول. لتباع لتباعا لتباعوا لتباعي لتباعا لتباع لتبعنا. أمر غائب معروف. ليبيع ليبيع ليبيعوا لتبيع لتبيع ليبيعنا ليبيع لنبيع. أمر غائب مجهول. ليباع ليباع ليباعوا لتباع لتباعا ليباعنا ليباع لنباع. أمر حاضر بنون ثقيلة. بيعنا بيعنا بيعاني بيعنا بيعنا بيعاني بيعناني بيعناني. أمر حاضر مجهول بنون ثقيلة. لتباعن لتباعان لتباعن لتباعن لتباعان لتباعنان. أمر غائب معروف بنون ثقيلة. ليبيعن ليبيعان ليبيعن لتبيعن لتبيعان ليبيعنان ليبيعن لنبيعن. أمر غائب مجهول بنون ثقيلة. ليباعن ليباعان ليباعن لتباعن لتباعان ليباعنان ليباعن لنباعن. أمر حاضر معروف بنون خفيفة. بيعن بيع بيعن. أمر حاضر مجهول بنون خفيفة. لتباعن لتباعن لتباعن. أمر غائب معروف بنون خفيفة. ليبيعن ليبيع لتبيعا لأبيعا لنبيعا. أمر غائب مجهول بنون خفيفة. ليباعن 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 لتباعن لأباعن لنباعن. نہیں حاضر معروف. لا تبيع لا تبيع لا تبيع لا تبيعي لا تبيع لا تبيعنا. نہیں حاضر مجهول. لا تباع لا تباع لا تباع لا تباعي لا تباع لا تبعنا. نہیں غائب معروف. لا يبيع لا يبيع لا يبيع لا تبيع لا تبيع لا يبيعنا لا أبيع لا نبي. نہیں غائب مجهول. لا يباع لا يباع لا يباع لا تباع لا تباع لا يباعنا لا أباع لا نباع. نہیں حاضر معروف بنون ثقيلة. لا تبيعن لا تبيعان لا تبيعن لا تبيعن لا تبيعان لا تبعنان. نہیں حاضر مجهول بنون ثقيلة. لا تباعن لا تباعان لا تباعن لا تباعن لا تباعان لا تبعنان. نہیں غائب معروف بنون ثقيلة. لا يبيعن لا يبيعان لا يبيعن لا تبيعن لا تبيعان لا يبيعنان لا يبيعن لا نبيعن. نہیں غائب مجهول بنون ثقيلة. لا يباعن لا يباعان لا يباعن لا تباعن لا تباعان لا يبعنان لا أباعن لا نباعن. نہیں حاضر معروف بنون خفيفة. لا تبيعن لا تبيع لا تبيعن لا. نہیں حاضر مجهول بنون خفيفة. لا تباعن لا تباعن لا تباعن. نہیں غائب معروف بنون خفيفة. لا يبيعن لا يبيع لا تبيعا لا أبيعا لا نبيعا. نہیں غائب مجهول بنون خفيفة. لا يباعن لا يباع لا تباعن لا أباعا لا نباعا. سے فاعل. بايع بايعان بايعون بايعة بايعتان بايعات. اسم مفعول. مبيع مبيعان مبيعون مبيعة مبيعتان مبيعات. قانون. یہاں یہ گردان ختم ہو گئے. اب بیعنا کے اندر جو تعلیل ہوئی ہے کس قاعدے کے تحت اس کو بیان کر رہے ہیں.